شمشاد دیا ساگر جی توہاں زال کرے قبول کئی قبول آ سائیں شمشاد دیا ساگر جی توہاں زال کرے قبول کئی قبول آ سائیں شمشاد دیا ساگر جی توہاں زال کرے قبول کئی بابا قبول آ مجھے قبول آ اندھی کتی تکڑا گلر جڑے تو جو پٹ چھاوے تو نقصان تا پوچھو آنا مولوي صاحب بابا مکھے ان سا چاتی نہ کرا اڑے مانو جوس پیندا نے جوس جے بدرا ڈیزل ای گات لیٹر دا دبا پیندو اڑے ان سا چاتی نہ کرایو بابا ری ویتی بابا ما چاتی نہ کہتا بابا اما امام دین پٹر بدر دین حق مر تھورو سون تمام مڑس کرے قبول کیو بالا کیو بابا اما امام دین پٹر بدر دین حق مہر تھورو سون تمام مڑس کرے قبول کیو اما اڑے مڑس کا بس بلی اما لکیو اما اما امام دین پٹر بدر دین حق مہر تھورو سون تمام مڑس کرے قبول کیو نا ما کچھ رکھ دو مایا تو دھوڑ کچھ رکھ دے اڑے امبن جا پیسہ تڑے یعقوب کے نہیں عقل کو ہٹیو نہ کے نہ دتا تھی تو کیڑو کچھ رکھ دے یو فون والا گھر 30 روپے کر تو بتو تھی وہ تو انہن کے پوٹا ہے دے اڑے اد کو پتے سجو دی ہوٹل تے بیٹھو تو کالا کچھ رکھ دے تو اڑے آکڑا پر چکے نے جوایو کے نے تو مکے مانگا پوجے دور میں نہ تو ٹماٹا وٹی دے نہ گوشت وٹی دے تو مکے کیڑو کچھ رکھ دے جڑے ماتا دا تم دم جن کو تے کے پائے لگیا ارے مانو جاتا مڑتے دا چوڑا خوبصورت ادھار پرسنلٹی والا ادھار مجھے پرسنلٹی تو تے ارے مجھے والا رو بوکارو تے بابا تو چو جنے نرو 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 تو خوش رکھن دو خوش رکھن دو نہ رکھ دو قرآن دا نہ رکھ دو اے مانے کرے تو میں خوش رکھن دو اسا بیٹھا ہوں تو اسا بیٹھا ہوں ارے ڈیزائن ہی نہ سی قرآن دا با اے پھٹک نہ کھولی دا نے وہ تو لگے دادا ریل ٹپ دی دی ویندیا نا مارے ور ککری میں بری مان تے سڑو تھی ویندو اما تے صحیح کر با صحیح رکھ دا بابا صحیح بات کہ دا بابا صحیح کر اما اما صحیح کر صحیح کر اما صحیح کر صحیح کر صحیح کر صحیح کر اما صحیح کر اما تو خوش رکھن دو امڑے تو صحیح کر صحیح کر صحیح کر اما صحیح کر بسم اللہ صحیح کر بابا بسم اللہ صحیح کر بسم اللہ اللہ نے ما صحیح کر امڑے تو صحیح کر صحیح کر صحیح کر خوش رکھن دو اما خوش رکھن دو خوش رکھن صحیح کر اما اسا روزا بیٹھا ہوں نہ بیٹھا خوش رکھن دو ماما ما صحیح رکھن دو ماما ما امڑے اسا روزا گڈو ائے ہوں کچھ بھی نہ ہے کچھ بھی نہ ہے باقی تو دیا صحیح کر بابا چیچے چملے موڑے سب صحیح رکھن امڑے تو کریم سیما دے سنو دیو سنو دیو اے صحیح کر ما صحیح رکھن دو تو صحیح کر اڑے اما صحیح اما صحیح بس رو نہ رو نہ اما رو نہ کمیٹی میں کیا ما ہے نا کمیٹی میں کیا ما ہے اما رات جو تے بابا ما جو یہ پیسہ بتے وڈا ہے رستے میں ملی وے مجھے وا پھٹی نہ پھٹن دو ما نہ صحیح رکھے صحیح کر اما گل ناز بھی تو سان کر ڈاڑا نو کے وٹھی دے پیسہ ما صحیح رکھے تے انہاں نے 15 کو میو کو چکڑو جو ہمارے بھلو ایکڑو مرتو دیو ہے ایکڑو اوتے ڈیرانی بھی گڈو دے صحیح کر اے کا بو تے نہ پو ڈیرانی کے وٹھی ونجا اڑے پریسی نہ تو لگے ماٹی نہ ہے جاتے مال کرنے جاتے بھی وٹھی وے دل چدی اتی اڑے مرتا دا کئی تے اڑے کا بنی مریا کا کچھ کچھ ہی کریا جاتے کہتے شادی میں ذلیل تھی تا مو کے شادی وچ اما بس مو کے صحیح نہ کرایو کر اما تو ماما گال وچ ما فیس بک تے چھا رکھ تا سٹیٹس تے چھا رکھ تا تو مجھے شادی تھی اڑے اڑے تا شادی تھی ہر کو مو کے شادی وچ گھٹ وٹ کہلائی دو نصیب ہی گال لکھو مو کے مرتا چاچی